مالي هدري مره ولو حلال ايا نلقي بس لا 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 يا برتو ما انت عسي يكون حزب هل كانت كان عليها كبحدو مسوم يوصل دعيبا اصلا سا كان نيكو سي عريا الا دي لا دنتي الله غيره الله غيره وكاره كاتب اس الله غيره الله غيره بس يور سو كاد وعر هذا اللي ما لهم بال وقف صديق توم بال وقف انا وانا وربا واحد واحد لا واحد لا واحد تحب والله مرك عيدك راسك بو هلكا انت سو غلي هلكا فيلم كيو ساو كركريا ايو انت اوو تغا ميسيل انا هو انت يا انت نو فوسا عبد الله اسويس يا سهرع انا سرع الا يو غرغره الا يو ابوره وانا له الجميع الا اللي سو غلي انت توه لنا ها انت توه لنا كوريبا جالك intee aan tuu lahayn garoonka geeyo oo wixiro galdegob ka dajiye rasuul dilaa la faciise sheeder langarta arabka awaare ya halka markaa ilaa iyo sibili ilaa iyo gorgor ilaa baashin muxuu ahaayeen baashin lamleh meel aanan istaagin gaashamo wayrta SSDF tii meesh ka baxaysay markii ka baxaysay nin caafimaadka oo arrinkoo dhan garanaya meel walba oo la galo oo laga shaqeeyaba Cabdi Saaq dheer loo oran jiray oo caafimaadka wuxuu igu yiri saddex arrin annagu ku gelimeyna haddaan SSDF nahay meesha aroori bay u taqaanay aroori waayo waxa weyn waa tactical military oo hore ma taqaanaba lagu yiri masalan maada masalan hore waa kaas oo ninkeena hoggaaminaya ee dhulka kala garanaya oo ka odaga yara gaaban way وقيرودو ان الله وان الله رسول بارك رقم حق كل دعوه رقم حق كل دعوه سبحان ايغو كان واحد راغان وخي جيكسا كو دحايت اس ان اف سبورت ستولو اللي هو حق جيرتي اوديال اودياشا سو اما بريس هنقوت اما اري هنقوت اما جيل هنقوت حل مره لا مره خ دعان مركي وا سو ديرين جيرال كينس حرد دعو جوي كينس يا فرنت عيدم كي وخو جين جير مركي kusoo dhawaada qayb kale ka mid ah barnaamijkeena waa joog waxaan maanta la wada joognaa hadii ilaahay idmaayo waqtarkii weynaa halgamaagii weynaa Cabdillaahi Ibraahim Xajaale oo loo yaqaano Cabdillaahi Nafaqo waa xaweeyo saraakiisha caafimaadka ee jabhadii wadaniga Soomaaliyeed ee SNM wulinaya sidii buu fiilka caafimaadka ugu sii dhex jiraayo magaalada Burcaan ku kulannay waa naga aqbalay waa ruumaha xilnayna inuu naga aqbalay inaan wareys ka qaadno oo taariikhda looga warramo Cabdillaah war aadi aad alxamdulillah aadi aad baan ku mahadnaqayaa CBA television ka leeyahay oo anigu aad u jecelahay oo aad u dhageysto aad baan u jecelahay inay igu cabsataan maanta xaruntiina oo ay igu yeelanay wareystan wixii aan waayay aragnimo ka soo maray ururkii SNM ee aan la ugu shaqeyn jiray dhinaca caafimaadka. Waa mahadsan tahay. Cabdillaah, intii nin SNM garay, xalli maad dhalatay, halkeed ku dhalatay, goor maad dhalatay, bal intaaba dadka bal u soo. Anigu waxaan dhashay 1957. Waxaan ku dhashay magaalada Buro. Magaalada Buro. xaafad weyntii Soomaaliya Soomaalida deganaan jirtay ee Buro aan xaafadahaasan ku dhashay halkaan elementary ee Malcaamada ka bilaabay haddana waan tagay oo qoryaalan tagay oo quraanka ku dhameeyay carabiga ku dhameeyay xaqaanta ku dhameeyay iskuulka elementarygana ka bilaabay markii dambe standard 3 aan ahaana waan soo bedeshay quraac dheer ka loka goormanka Buro ka dambeeya ayaan ku soo noqday markii aan dhameeyay standard 4-kii waxaan galay Yusuf Kowneyn iskuul kale yiraahdo kaasan 7-kiisa ka baxay marka 7-ka laga baxo dawladda dadka shaqaale u qaadan jirtay anuu shaqaale ma gelinay xamar baan tagay caafimaadkan kale halkaasan 3 sanadood kasoo qaatay ku qalin jabin gargaarkii baan la kulmay ciil axmed iyo kurtuwaari meel ayaaba la geeyo aanu shaqeeyo ku bilaabay
مركي عيد كون يسغال بقول يوكوب يسديتك أرجع لنا عبلت كلكو يرحم هذاي يا يعني سكت سو جرو برعك صنق عنك سوقاتي ترانسفير كي شغالها كسوقاتي حمر برعان سوقات مركي دم بي كمان شغل برعاء ومركي واحد من الأوف باي قالوا لا عراق بنقل عراق أيام قال عراق واحد كتير عراق نوح عنك قال مركي عراق باي شغالة يرقادني سوى عفمات كي وحاسو لسه شغالة إلا اللي بيس ديتنك هن لسه شغالة واحد كلا شغالة مركي لأن عفمات هن كلا شغالة لأن عفمات كن كلا شغالة ما سفل كم سد دولتة حاجة إذا كان لسه شغالة إذا ماذا أنا سكنت. أم بلاس مركز العراق هي رأنت سليني به. وين؟ مركز أم بلاس بغداد سوق الياء وحي حكول عن. أيان أن ما نشركها. لأننا أدو مركز إلا إدوان إدتو شو جبان سكنت صار نقضي حكم قصونه. وحي يرى أن ستين أرهرك أنت قولي يا صندق هذا وقدر سعي. أيان ترى سيدو النقو. مركز هلك سيدو النقو. أيها برعان كان راعي بابور مركان مريي مركان مريي حيقا حقايا ملاسلة أيها إذا ما قبصت انت يدي بابور كل سعوتي انت يدي بابور كل سعوتي أيها إذا ما قبصت وهلي عاو هلكو هوية بريتنا كالبارع بريتو كالبارع تبايدنا هبين كمالكو الناس ويحبان الكحيي مالي هدري مراح أولو علال أيها نلقي وهلي كالبارع مرك الكلبانان انتي تهلي جاية حرد على اللي جاية انت كلنا باوك هالرعد وهالرجع ساقش شن يتهم بالحلا شن يتهم كيف كتير ها نكية حاجة كتير إن على اللي ما تهم بالوقف صغير تهم بالوقف صغير أنا وأنا وربع واحد واحد لا واحد لا واحد تحب وين هاد تبعنا بقول يا كنتن ما يعدوا واحد لكان إلا شنب قلنا تهنه واحد لا تهنسيه وارجي تشيل كمان ديرا نعي كتر سنة سنمتا وما تشبيتي تشيل كمان ديرا الليلي ها وي ايا نلاحظ استعبا وي من ميكي ليلة واحبا وقيد ها ميكي واحبا وقيد وي تهدنا ان من ديرا منكي نلقي الا شنب قولون بالي كالصوعة انت تهن لي ادنا من ديرا قي بقول يكوت بالصوعة بقول يكوت كما قدر بحضنا بقول يكوت ايا قدر رقا قارب من بعد دعوة بقول يكوت كا تبعنا واحد اقترب أنا كنت شري. أكيد قبعة. يا. صورنا يوم حبي قبين يوم مدحين يا عقت يوم قار نجاه وحق قبعة يوم اللي تمرت شيء اللي قلت اللي قلت يوم حس عازو بناي. تبعنا علم جيجي عفمات كان لصوب حلا قلدي أنا دت كدجان كحنا وكان تتعانى يعني أنت أصل قاضان ويسو تنتان تنتان تنتان. يا أنا يقصد الحرية مرسان أصلكي وحنكلقى إن عيدين وبيان كسوي ورديي نبرهضن كم ولا أنت حنشرك أنا وكسو ورد وكبكس إنت كابس المسيح كل المسيح حمسيه سوبر فيسي اللي ما ندويش مركي أهل كاي شوكتي أيا هذنا أفرتن كي بندوجة هيدا أفرتن كي مركو الماضي أيا لي كلا صاع أنتي تون لنا انتي توهل لنا ها انتي توهل لنا كوريبا تشالك انتي ان توهل لنا قرانك جاي وحيره قلدقو كدشي قلدقو كدشي مركز انا نو ان الكي انتي لو بركي لو صحي الحيره بان نكرتي عسكريو ويلالنيا الله ديرو الله ديرو وكاره كاتب اس الله ديرو الله ديرو مشي ارسو كاد وعر من ديران قال تولدي كب حيو ديدنا هذا اللي بقول لكم قال وتذكر محل يقول لنا يا بان مركا هرجيسا قال تذكر هذا اللي بقول شفت هذا اللي مركا بحكوا عليه لان عصت هبه عرابة عرابة انك قلت لي اسال لايت عن ستين ومع شهادة يقول لك ولا لك يقول له هي انك قلت لي قبل هي من عسكري قبل هي يا هي انك قلت لي وي انت صدى لوغيسي سي لالك ودبكو لوغيسي ها تبدأ إن أنتي ما نتجي إن أنتي ما باور صارتوا على جيسي درت إن أنتي عن ودي إن سانس الله أنتوا سكرنيس يعني يا ما كرني إن دي تنتكم بيجي كرنيس إيه دوم بيل هذا حبك كرما يا يا غير على اللي بيل تبدأنا على جيسان قالي
markii dambe waxaan go'aansaday kuwa leey wax weyn waxbay dhaceen inaan isoo hiliyo baan markaa go'aansaday halka maan ka baxay horyaalan galay waa lugeeyey dhoqosho baan tegey habuuraan ugu tegey ciidankii ugu horreeyey ciidankii ugu horreeyey habuuraan ugu tegey ya markaa laba nin baa yimi marka magaaladii galo waayaan basaasaa soo galay hala figey dabadeedna labadii nin way isqabteen waxay figeen mayna saraakiisheen u geenayna saddex nin oo dab meel ku sidanayo ku qayliya baa lii geeyey mase yaa ninkan oo basaasa baa soo galay waanu wareysanaynaa waanu fogeynaynaa dee la socdo saasay iyagana wax yaan waar ninkan waa dhakhtare ilaahay baa dhakhtarinoo keenay iska daayay mid axmed maxamed guutaala loona jiray midna waxaa laan jiray roobla timir midna ibraahim jacbasaale loona jiray ordoo qaad u keenaba yahay ninka annagaa wareysanayna halkaasan horta jihaadii kala bilaabay markiiba waa lii bedelay markiiba waxaa lii geeyey meesha la yahaa laanqaysta carabka laanqaysta carabka ayaa lii geeyey oo tababar ciidamada uga socdaan saddex meelood wax snb loogu tababara ayay lahay meel awaara ahay meel laanqaysta carabka ahay meel la baabuli baa loodhan jiray oo waxay udhexaysa jigjiga iyo herar saddexdaa meelood ya markaa halkaa waxaan ugu tegey saddex dhakhtar baan ugu tegey nin cabdiraxmaan geel baa loodhan jiray cabdiraxmaan cabdiraxmaan dheer cabdiraxmaan cabdillaahi wuu dhintay allahu naxariiso midna waxaa loodhan jiray cabdulqaadir muruq liqo isaguna waa dhintay allahu naxariiso midna waxaa la yidhahaa saleban raambo oo hargeysu joogaado meel ku haysa waa nool yahay alla caafimaadka u kordhiyay ya bartaasna dee ka bilaabay macalinna waa ka noqday rag badan oo auxiliary nersena waa ka soo saaray meesha ilaa 14 meeloodna meel walba waa istaago caafimaad ku leeyahay oo kasoo shaqeeya laga soo dila lafa ciise sheedheer laanqeerta carabka awaare ya halkaa markaa ilaa iyo sibili ilaa iyo gorgor ilaa bahashi muxuu ahaa bahashan laamlaax meel aanan istaagin gaashaamo wayarta ama aanan dawe usoo qaadin waxaa markaa la ii gartay inaan noqdo jigjiga joogo oo aan noqdo xiriiryaha guud ethoobiya iyo muxuu ahaa iyo snbta ssdft baa meesha ka baxaysay markay ka baxaysay nin caafimaadka oo arrinkao dhan garanaya meel walba oo la gala oo laga shaqeeyaba cabdirasaaq dheere la odhan jiray oo caafimaadka ahaa wuxuu igu yihi saddex arrin annagu ku geli mayna haddaan ssdf nahay meesha dadka garan mayno deegaankana garan mayno cidan wax siiyana hanana garan mayno dadka waa ka shakisana ya laakiin dee idinku deegaanka u dhalateena dadkiina waa garanaysaan dadkiina waa garanaysaan idinka waa idii habuuntahay laakiin annaga meesheedii waa ka dheertay saasaynu ku tegin ninka wii kaxeeyey cisbitaalka wuxuu geeyey jigjiga oo la yidhaha kaaramarna wuxuu yidhi ninkan baa bedelay wii kaxeeyey herer buu geeyey eastern kumaanka halka dawooyinka laga soo qaado ayuu igeeyey cisbitaalka herere wuu igeeyey militarigu leeyahy wuxuu yidhi ninkaasaa wax walba la wadaagaysaano idin keenaya haddii ilaahay ka dhigo ya ragga badankiisi saraakiishi hadaan kuu tiriyo kani waa premier wallet lacag ugu dir saaxiibkaaga ugu adeego meel kasta ku bixi biilasha u dir hana lagaaga soo dira meel walba ka maamulo akoonkaaga iyo kaarkaaga premier bank la soo deg maanta oo ku maaree kuna horumari noloshaada dhaqaale premier wallet sideed ma aha inta ka nool ama sagaal saraakiis sidee hogaaminaysa waxaan snmna waxay ku fiixatay wax baloti kale oo isqaqabsaya malahayn halganka ayuubaa jihadu ahay ya ilaa 20 way dhumantay haddaan kuu tiriya imika 20 way dhumantay 20ka waxaa ka mid ah dhimatay imika aan xasuusanahay ya dayib guray baa ka mid ah mahdi cali faarax waa raggii aan wada shaqaynay baan kuu sheegaya ee saraakiisha ay hogaamiyaasha ah dayib guray mahdi cali faarax xasan yoonis habane
مصبيحي محمد كاهن صليبان بايلوت يرجع شاموها يا قعمة ديرة إبراهيم كوتبور آلان سليمان عبد القادر كوسر مصبدار عبد الله علي الصوفي قاشامو قلت الله ونحرس محمد علي محمد علي يا إبراهيم هاي لقن وانك قرون كود انت يسوه يا ري قرون كنت يرد برعو ان أبكر شارير يا أحمد قوتالي روبلا تمير لحلي انت عنكوش يا ووضع الانتين الله يرحم المصبحي مركز لغير هوا المصبحي مركز لغير هوا يا محمد كهل يدق ويني آه. يا أحمد مرسول نتشوك رجل كلا كوش يا رجل نول بن كوش يا أحمد مراكم بذا محمد كهل باكم بذا مصبحي حاكم بذا حسن على بكر باكم بذا يدق وينا كم بذا علي حمشا كم بذا محمد عود بأوشاء هذا بدي ترى إسماعيل آدم في نيتشي هي عبد الرحمن محمد عسى أنا محمد عسى أو أنولي أنت أسوي نوش قم بيروض الشغيل سين بس نكون ترى قم بير أنولي أنولي جدي قم بير سمعنا والله عبد الصمد قم بير مو بس أسوي صار اللي بقى عبد الصمد وأنت حصوصنا هاي مقرنسة وأنت حصوصنا هاي بيحد نسيء وحين نولبا هلكا وهوين حرمتو ان حرمت الله يلاحظو ان ميش ليا تشيكا اسنو تشيكا وموقن اروري بيو تقان اروري وايو وحوين وا وا ان وا وا تاتكو ملتري اروري با لو يقان ميش سدح دي قدوميه وكلا دنبيه يا لمن هو نولي من هو دنت محمد حاش المونولي رجع هايستي كل حاجة تري يتوب يودح يوم حوا أصلاً أنت يقدومي وها ألك أروري قبل بال قبل كأروري بالورج and نكا كلا نول وحويان أبي بتمعد اسمه نولي يا واحد ينتهي نين ياسين نول الورج تري ودارا ياسين دير الورج تري اللهم حريصة ورث تلاحها واحد ينتهي اسمه ومر الله مر كانوا صاق الله يسوي التلاح يهلك صوب وقاه صن نقط كيو صن نقطي يا بابور كل قلب من الله ونحرس يا سندير يا تو برضو نبغى نكون سو بابلي حصل حامل يا أول رأيي لغير صاربك يا لخاطرتي ونكون سو شغل سمعين سؤال هي سنة وأن كل كلنا هدي لهاي كديكو، لكن ركبنا أن وتوبر مركي دم بأل سود وهذا إيد إيركي، ركبنا أن نول، أو خاطيرة، أي إيد إيركي نوصل علي، وحكم عبد أو ظاهر الله هنا حرس أيها كم بدها، وحكم بدها إن دكتور عبد مرة، دكتور عبد مرة كم بدها، وحكم بدها إن نكيب هكذا ميان ذكر لك هذا محوها دكتور كي إن إنا صليبان كان عقادة كم إذا محمد اسمه والبا كم إذا لخاطرتي الرقب بنتي وها كم إذا ألق با كم إذا ألق با كم إذا رجي إيه إيه كي مركي دم بيع سوق على إيه تبرك وحنو لو كلا عبدو هذا الملاي رجع سود من هو اللي ليهم إنك عرسان اللي ورجل من قد أنت عرسان ها waxa kale oo wali mukasiin nool ninkii loo jiray Said ee suuxiyaba noo aha anoo leeyahay laakin maanta wali waa xanuunsanaya ee wixii su'aal kale aad ugu weydiin sidii iyo wixii dhacdooyina intaas oo dhan baan soo maray ilaa la faqaysay ilaa iyo baashi ya هي يقول نحدي بدنا دوي كذا إنه سوى جديد وتهدي صح وي هي واحد يجوا هم تعال مركب الله بيستيت كذا ما تكيسي ملاح صعب يا تلا وضع في الأيام يا حلق طلاب تاك أقول الله بيستيت كذا سدح يستيت كذا أوكي ده قال كبر عدوري وأسلق وتشوك تبان
لما تعرف أن شو قلناه برتاس اللي هو سوق دمبل ورث تكيس زي ناوى يهوش بفور تجار كاس سامين تي ناوى ورث ربك إنه أنا وهذا قرنا يوم اللي إحنا كنت وياه أيقول أنت يا الله نحرست وين ناوى عن الد حرمت هذا الله ما يرضون به هذا مثل الله سوق هذا من الله غير تعرف كهيد بالله هاي هاي أوهار دهنا أوهار نوشي لوك تاج وياه ندي يرد بالقى قاجر أنا من وحي كاستبا وحنو جنشر تكتير يو كرم الله وحي تكتير لو تاقوا هنا وحنو جنشر ما شاء الله يا هرن استال كهربا نو جنشر ننكي تكتر وحي القتل بدوين يا بربا حامد يبسر كي عبدالي قتل بدوين بربا حامد يبسر كي عبدالي بدنا الحلاه كوسا بحصل بدنا الحلاه كوسا بحصل بقى عصتا يا إن قلت هذه برشح إن والبساعة إن والب الدنيا كم وال والذي سو قلي يا هو يوم هو ماشي كل يا أنت أنا لقوس لأن أصلاً ملقوس صوتهم تيجي ده بدنا لقوش بيجي إذا كي برشح إذا كي برشح هذا لقوش بيجي هالك عصيح يا وهي داو عنا دانوكم بعقدو تشري لقعتنا لو كين تشري بعقدو تشري تكسيان لو كين تشري دانو بعقدو تشري هرب من كين تشري وهي كلنا هرب استعلنا من الحرب تشري كده وين تشري ترى ده داو حلا دي كلام محسوس ترى بركة دمارة العيد ما كنت بقى صار يقولون كسر دنتي قارن كسر دواعم ورد مال تهوى بس كده الله ترى كابل اللي بيسوي ما يا بس كده الله ويا labi sagaal isna jiray oo dagaal adag oo la galay oo siiray hoggaaminayay oo dul fadhiistay qolbuulan la sidoo kale dagaal ma jiray hawlgallo aad ciidan ka raacday oo aad halka wax ka qabaneysay anigu bidii meelna horta waa tals waa meelna wax weyn waa ragga faranta waa ragga faranta rag baan wa qabilsana way laakiin kii waxa dhin tabadna wax weyn kan qoril gud baahayo een labada ciidan ba kuwa mulaaxay iyo kuwa habuuray ugu xubaa deewada galeen ya een oo aan u kala maqnay een aan waan raacay ka waan raacay xasuusna waan ka helay oo markii aan ku dhawayn meesha aan aanu maano qoone ayaan balli ku meelmeelan oo biyo ka cabin marsaal nafaqo ma taqaana balligan ya رسان ما مسالي حرواتي عليها حرواتي عيالي ياها وهرم تغنى بالي مسال ما مسال هرم نوا كاسو انك ينهو قامين ايه ويقول كلا قرن ايه وكا اوضاق ايه رقابو يا تبهدنا واسع عني مركا هرم ايه حرواتي هرم حرواتي اللوذين حرادن انت هتكوار يسا هل كان كأنه ما هريت كراعي شو هرا ما هريت أنا جلس على ذا إذا كوه والله وين يا ده ده بس ولقى ماشي أي لقى والله صار ده حريدي وده تلسيري حريدي ده عندنا إذا كبر واحد قرين تلفس شو ميرا كوري سنة ده لو يتوانين أو لوحة قوين أيوم بان كسور نمشي يا وما أنت بعدي كنا حنقد من أحبة الرواية إلا سجوا أحبة الرواية أحبة الرواية أنا قطين قياس يلا تشجع هذا الرئيضة سال سال لس عندك الواحد آه ليكم لوجي ها بعدين مركان عن سوق حينك حني بالعلل اللي نخدش ناوي سيعنو نبغى هذا نروح الحنة نبغى كان عن وسمة وتشان شلوسي لأن مقالي جالو صي عادي دمر كبان كنلي طروع نوك هنا طروع يا طروع دوان دتشة إحنا وصلنا كويل مر أنا واحد الحلاية أيوب بهدراوي الله من حرسك صو عري ما يصل يلعبه بالليج وباور وطا أي أجد أنكو هي لاو عيدو شيدو وقيروا إن الله وإن الرسول بحق حكم حكم العود حكم حكم العود سواء عيقو كانوا وهدراء وإيش أشيك ساكم العود
بس لا لا يا ما يقول حزب الله كونه وحكروا يقول حزب الله أنت أنا كسب حين لا عصام قرن ما بيقول سويا صار كريدة هو استسافني ويرد يا ده أنا إذا كوي حكور قفية ده أنا نبى كم بحوي حكور قفية ده أنا مرة إركاس وبرارلوك كلا يا طب أنا مثلا صار هذا الوريا لكده مركان لكده يعني صار وتشي هو سعيلي أيوم بحبض مال رامي الكتيم يا كريدة اللي دلها دنتي هل كانت كده يا كبحلو مسوم يوصل دعيبه مثلا صار كان نكو سعر الرياضة على دي لعند انتي على دي لو بعد انتي كيف سعري كده كم حي ما شو مر بكو اكيد هي تعودي شو نخلو فنس يا وكان كيف كده ينا توكتي كيف كده ينا لقيت سوي توكتي ميل لقيت سوي توكتي مو يعني هل كان انت كده العيال كم حلو مسوي قصة لا سايب سن كبر دي بقى مركع فيها ميل الله ميل لقح الآن هنيش يا الله نحرس رأي الورنش إن كاير لقيت عربك يا إن كمبل لك هم سوورنش ما يدرى ما يدرى قلت له بحى اسمه كرنس إسمه قلت له إسمه الورنش ما يدرى يركي رأي الورنش يا رأي يقول لك يبوب هل كيف تعبر قوات هل كيف يريد كان نقله هل كاوا كله تي قدر كيله ما سمع على الدزا على الدلي الورنش أنت بودا باور خلاص كرر لا عسرية أنا لكوس بالليل دوا عصو ده بيت كساوي حلا يكالي خلا بيت كلهم بكون بودا باور كوا ويا سدي حالك أسنى معها مركل الأجواء دي توبيا كتير سنين لكن لو إن يو حولين سيلز كوك كفر جرينج اللي يقول علتها كتير سنة توب أسمع سمع سمع بيرجع نوع عروسي لا وعيه ما ترحمه مو أركي شرين ترحمه مو أركي شرين أنت الآن ما أركي شرين أنت ضع قمديضة ده أنت هاي لا خلاص أنت ما بالكلو اللي يهدب بالقرآن شر اللي يقول عشان شر دب بال أنت الله عليك أو يجو سمستانو إذا كذبنا هي العنوت شاهم بالقوع بيشري وأقول قرعة شو القوع شنت قد هذا يا عشرة حتى يوم تدا بحشة صنبا إلى هاي معاني ذاتك مكرر كي قام كلها حنوك وقمدلو قمدلو راشم به يا وحلا عمرك وحلي على حيستة إلى هاي خصية أيوم بقوحة بريك هذا قمدلو بحنا يا دون من هو يشري أوكي سديدي سديتن كي مركي دولدو هشيية حرقيسة سوق شيء أرتا أيانا كي بودنا دقال كي بورها كوني سقال بقولي أفري سديتن كي دقال كي بورها كانوا قولي بس عني ويقو هرية عني كاسو وكاو هرية ها محيط كان باو تيو حلقان سوق ليو ديودنا حلقان بيها دانا كم بحيانا مش حسيق غير المج شي كيدي سويو هرية أوكي سديدي سديتن كي بانتي لشيء يقولون بلور درين كايغو أبي لحافظ درين كايغا أنا قلنين الله أبنى حدثة عبد اللورين شلي حيسر عنه مستالي مقالد أبو حييمي نكي اللورين شلي قان مرق مبين أبل سلالية مقالد أبو التمركة يا مقالد أبو التمركة شكسي يدي وشيسكي يودي وحيبا يا سانكي وحيبا لأن إعلان بلسيي وحلي ديار كساس ودعيد البيض والوهشيين تسيدة عدون سانيالا النقوة يلنا قدها بانسوط عدنا النعاية هذا وح الله وحي الصحيام نبحي يا برنامج كوها نوحي دوان هرك سوق عدني تكسيي يالي وان سوق عدني وحنكري الله غير تعرفك يا wax allah wixii duwayaan soo qaadnay halka keenay ayun baan u qaybinay faramada bad tabtaas lagu galay ya ana waxa soo guuray markii dambe xaqan
عبوري ألقى يا أقم بريه يعني يا ساسا مربع قرقر هم اللي يهل يميو إن محاها سويل اللي يميو برعال وصوق يا تبعت برعيد اللي قولي وطاقشة برعهم ما يدور رطن منكي هو نهوية بدن كودي سكد دقيقه وانا بحمبا هالي أنا أقول لك هالك أوضاع إسبتال كله محشي سديد استيتك مالك هي مي تدوي لك تكي مي يسوق شيء مقال ها ها وكور ما أنا وانو كده بين إذن كعرفنات كانوا حينو وانو كده بينو لاوي عن لتو لي سبيلي يملاح لا ملاح هي سبيلي هي كرفلين بركا عرفنات كيبو إلا توصل الواقع بتاميش من سوقين من كمارت دي وكشغل إذن كل كير ستمو يعني انت هذا بدن كده ما نسوق قرين لا بد أصلي جوا حي لا ملاحه يسبيل يا لازم كده مركز دم بأسنا ما تي أول يوم كنت المعلومات بركة حيستي بقعد بعوار لقاس وصاري أود ودن ولا عفتو سرقيل بدن وخلي لكن ده يجونا مقالون كي وينه بحيستي إذن نقول كي كلاك تلنيسي تلها لكن دي تقال بدن بعد إحنا نقول كلا وار كي قنبر اللي باحوك وين تقنع والله وين تقنع هي نقنع قنع عمي يتقنع عبد الرحمن حد عسانا قنع انقاض يامك عبد الرحمن محمد عسي ايام قنبر اللي باحك قادوتي قنبر اللي باحنا انت سوق قليل خير كي قنع انت بابور لو سعري هي صاري وقنبر تشوقع ايام قي بلنبال هل كان كنت هذي مثلا لو عين الله دافع يا سو قرميس انا محمد حسن رداف يا ورنا عمر مشكنا يا دو شو لك يسعد دو عشو سعد اوكي استنى واحد تري تقال خلاء محمد كحيو قامل ايو دو شو اسنا خد عايح الكاس وعبد عسيس على البرية سلام وكي وطلع ديالك ان وذا ما قلت اكتر وين سعيد حي والله لا لا هلكا كقاضي لا هلكا كقاضي وحن جاي سبيل يا والله لكن خلاص هذا لا بدل ما قال واحد بعيد ها ملكا ان محمد ميل بلتك ملكا لا مساوي دعي حي انا محمد ولتك وين سو قرنيس بوربان فوشنا لك الدول اللي سووا دعية يا سو قرميس أقول لو هل كا على السوق هذي أنت هل كا كقاضي أيانجي ماشي ليه سبيل دقش سيمر أنت العلم ما يكوف شيء لعب لا لا هم بعض نقودين كا أقسم ديتك لا أنا كنت وين mid kale jira oo soo noqday waxa ka dhacay badan oo ila kareysu talbur ma shalay ay aagan ya talbur aagan ya anu marka daa wuxuu joogay sibil baashin habuuda on soo raac daa wuxuu marka ka qaad ya en habeenki waxaan u hooyayba meesha ay leeyahdo laba dagaal baahan midna ciidan la iyo wuxuu u dhaxay iyo baldig midna talbur ba labada lafteed waan joog labada waa la soo لا والله ما نورسني أنا يا اللي مركب حيلا ده من الجاردو تو بيجي عقود في السنة ده لو ختم هذه نختار مركب ده سبتال جنب قلبه السنة بتشر بس هو ما ريت ما هي هرت الدواء ما نم الوعي دواء ما هي لكن ده قلبه تكش ما يا قلب خرت مركب هران هاي السنة قلب كسوق هذا إنه مرد من عبد ياسين والدواء ده كي ما نور كان قلب ما كان أقع كمان، الأخت العبد ياسين كان، يا قلب بضم كمان، and رب بضم كوي عن توب الرأي أكسل رجعنا حتى ما نتا وانا قلت نت هالبوري، لا وعن كسر قاضي تالبور، هل كان سومري، مش اللي دريال السومري، هل كان مري، دخلير مري، قل قرمي اللي هبنجي.
هاكي ترى انجلكا ها سوغر مش ان تلك القوات كسني لكن وحال تشري وحال اسنم اي اسنم سبورتس اسنم سبورتس تلو اللي واحد تشتي وضيال وضيال شاسو اما بريس هنغوت اما عادي هنغوت اما جيل هنغوت وحال مره لا مره واحد معان مركب وسود الرين تشري لك كنسي حرادة لاو اتوين كنسي يا فرنت عيدا حوقين تشري مركب مالنتي ان مالنتي ان قبل الوحدة هي عاقص السوق اللي يلامي هي مشا يا انت ولو حولها كان انت كريان حقا كريان انت ولو الله حبلوط ولا خاطيرة ونال نصي ونال تشري ونال تشوي يا بسهرة أمشي على الورجل في إنجليز كشتة بدنا روسا على عدل إسقوس بالورنتي روسا والله مركب عيدهم لا راسك بقول هالك أنت شو قلي هالك فيلم كيو ساو كركرية يوم ترى أقول ترى ما يصير لنا هو أنت يا أنت روسا عبد الله إسقوس يسهرة أنا سرق إلا يو قرقر إلا يو عبورة ونالها القمية إلا السوق لي لابد من الخاطر بها لابد أنه أنه لي لابد من الإنجليز كي تشوه بالي يا يا أوكي تدكي دعوها أمي نظر الوحة كويسي الوحة كويسي كعنها كويسي محاد مسلمين سيئ لأن ويدي كانوا هيا وين وإحنا وعبتش أو أبتش هو والجوينيا أو ملدة الرفيع وياعي وأبتش ولا شرية وإحنا وكم مي فرق شركم حواها شبكوا والله كلوس فركتشر يكم بود فركتشر من هو مد حلو إنه أنا لفت شوتي منا ومد أدكي يو لفتي بع أدكي أنا كلام حي لفتي أنا شوتي بحين ما رأى هو المريج ونن اللي هو شاع داود ورفعه عند أحمد دعها رفعه هي المريج اللي سقي جنش يا بحين كلام كملين أنا عاد بنكم جنش كيند اوكي وين وحال الشيء هذا او احمد مري ان بري على كيانه مركو دا لعمي احمد مري مركو دا داو يسين حق بري على كيانه ونك الفهم مدح مني تعمق تبي يدي مي